زينا نهو زينا زقربلكم ناتنت فرهي برئساتو فيلم أبزوا عن سبا سمينا مئتويت نفسو تصرات أبتكالات عنا كم زقالا تحبيروم أمنو سبا دقيح زوها بزلا أقرقلو تحكم من عيني بنبرتي تموكيسوم منستري هابت بحري أبستفلالي إوانات سلطينان أبسرح نستوافر دك آنستيونا يقنزب حاجز جيروم أبدو بافريك أستقصى حدث جير كوفيد 19 نمت أن ملكفتي بلوع الفتنة أزايدوام أمنا جرس تخيدج ويا تمهارات أنكو زمتا كبتن تتك أمنت مجهج أتاتن زفت أروك أبلاو متفنان من بارو تقليتهم حبريتا كم منسترت عنا أبزواتات مأكل دو بنقاش باركان أبزركب موشبي مأكلاتن كفلتات تملالست حموماتن تمال إسران حمشين تحساس بستقبرنا اللاباراتوري مرمراتات 4 حدن زيكاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيزوم كابزيوم اتم سارسان سلستن أبستفلالي كابابيتات أسمرا أبزركب كفلتات تملالست حمومات شدشتا أمو شبي مأكل عدو خالا زبادوب كلتا دما أمو شبي مأكل أقرد زباقاش باركا بستقبر مرمراتاتهم ملكافتهم ترقاقيز زولوم أب إرترا تقلال قصري بكورونا فيروس تلخفو زيكاتات كساب لومي 909 كلتن كخون كلو شدش ميتي كابهم حاوي مستفانو حاد بموت استفلي 391 دما جنا اب هوسبيتالات تعقيبهم زركبيهم منستر طعنا 25 تحساس 2020 أبزوب عن سباقون نقولنتي أبزرق حتى كلا عنا عام سبن مسارحيتات نستجبر وفري نقحت حفرة سب كم نمبال بستخيدة تعري 800 نفس صارت أبتكلت عنا كم زجلا جلا تحبيرهم حلف جنفر منيسر عنا أبت زوبا دكتور كسة برهان سلامون إيرينا بزجبروك على محتاج أبشحن شعت 209 حدا أما لا أتزوبا شو عتتكلت عنا طري كم زنبرة أبزوان زجن إتأهز نفس لسان شو عتن كم زعبي زد ما نيل علي حمشت 200 عبيت مقانو قليتهم مس فحت كلات عنا قصري موياويانون كاب 150 نابشحن سوسان كب كم زبله أقدمهم زي نبرو كيلاتات حكم الناس نأمرو سني عينن كالوت فلي موياوي بقعت زليم حماماتنون كسلستمدبو زتا مالا أقلقلوت أبزو وهابلو درجة تبتحيو خمزلو دكتور كسة برهان أبريوم أبرستي أبتكالات عنا زو وهاب أقل حكم الناوي أقلقلوت كابتكالات عنا لعلي 10 كيلومتر رحيق أمن زنبرو وقنات حكم ناو دقف زقبرو لعلي 307 وكلت عنا عدن وهابتي قدام يردئتن كم زلو زحبر دكتور كسة برهان أبرحوك كبابيتا تبزر كبا مدبرات عنا كي ترفه زمناوي أقلقلوت لاباراتوري كم توادده أقلقلوت راجينا بديجيتال كم تغيره كم أولنا بأسمرا زل أخذ نبره بكيمستري زفلتن كالق مرمراتاتن أب هوسبيتال كرنت أتاتيو كم زلو آنتيروم تمحللفتي حمامات بحفشة عمت متى عسرتات هي وتقذف زنبرة عصر دما بفلاين مقصر بستخايدة وهر تعري تريونا يتحمام أزيهن قلقلن كلو زسعب زنبرة موتون دارغانا بادو كم زورده زي تمحللفتي حمامات أم كل خال زدها بنت فتات دما بقت ألنت كم زكايت كفلت تخيل اللوم أمنو 7 دقائق سواد حكمنا عيني أبرستي زمسكن أقلقلوتو كابوزو حالكن وطايتاتن كم زناقفهم نبرتي قليتهم اتا أقلقلوت قدم مجمارو تن أستعبنا يتعنا عيني تأقام أبتاقات ملو وانا بأسمرا قديو قدد من بارم إزد ماناتو تأقامات كم زنورو استقصتهم نبرتي اتا أقلقلوت دحر مجمار قنا مستروا كم زرخبو حبيرم أب هوسبيتال عدغي يحكي إلى مطبحت عين نرس أخليلو زايد نيرينا بزهابو حبريتا أبزات الزازم زلاك للتشعن إسران كاملو الصباتات عدغي يحسن عفات أورونا سجنيتن مع عينن كم أون كاب قل خبابيتات زوبا سمينا وقيح بحر زمطول لعلي حامش تشحن 400 زيقاتات أقلقلوت كم زرخابو بمتقاس نعسران حدن سبار دما نايكرني بعين مطبحتي كم تقبر لهم أبريهم أب هوسبيتال عدغي حستوادد حكمنا عيني اتمسرتاوي أقلقلوتات كم استمال زحبر نرس أخليلو بسنكي قطعتات مكلخال كورونا فيروس تقاريتو تصنح مطبحتي حبلا داقم كم تجمر قليتم حكيم عين نرس في الساعة عام بوغنو أمنو 7 دقائق كاب 2016 كساب 2019 ناقصتا تشحن 700 مرمرة استقبروا لهم زيقاتات بنت أمنت أركم التوهبة أبزع عامة الزون اتمسرح يقتل كم زلو حبيروم منستر هبت بحري أبستفلالي إوانا سلطانا مسرحن متسجانن سكيعت عسان مكفف عسان كأسيمن أبسرح توافيرن دحر متنح منشي قطباوي إتوتن زنبرة نتفتات بقطعتات كوفيد 19 بقالو تاستت الوادق أنستيو ناي جنزب حاجز جيروم اتن بمحبرة الترنيفن كانت فازت أنها 24 دقة أنستيو نبرتي من محدارات كوابي حرقي يكون من محدارات كوابي 0 كتما باطع كوينن نزقات من ناي من نوابروت أقامات نمبدهيو دقف تجيرلن
ኣብቲ ስነ ስርዓት ወኪል ጨንፈር ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ መንእሰይ ትኩእ ኪዳነ ኣብ ዘስምዖ ቃል እቲ ሚኒስትሪ ደቂ ኣንስትዮ ኣብ ከባቢአን ንዝርከብ ጸጋታት ባሕሪ ብዝግባእ ተጠቒመን ነፍሰን ንኽኽእላ ምስ ኣህጉራውያን መሻርክቲ ብምውሃድ ይሰርሕ ከም ዘሎ ብምጥቃስ እቲ ዝተገብረ ደገፍ ኣካል ናቱ ከም ዝኾነ ገሊጹ እቲ ብከተማ ባጽዕ ዝተጀመረ መደብ ኣብ ገማግም ዞባታት ሰሜናዊ ቀይሕ ባሕርን ደቡባዊ ቀይሕ ባሕርን ንዝነጥፋ 100 ደቂ ኣንስትዮ ምሕጋዝ ከም ዘጠቓልል ብምሕባር ኣብ ቀረባ መጻኢ ናይ መሳርሒታት ሓገዝ ክዕደለን ምዃኑ ኣብርሂቡ እተን ሓገዝ ዝተገብረለን ደቂ ኣንስትዮ ብወገነን ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ካብ ግዜ ስልጠና ጀሚሩ ንዝገብረለን ቀጻሊ ምክትታልን ሓገዝን ብምምጓስ ንዝረኽቦ ዕድላት ብግቡእ ተጠቒመን ህይወተን ንምቕያር ከም ዝፅዕራ ኣረጋጊፀን እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ዜና ወፃኢ ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ዝተኸስተ ሓድሽ ጅር ኮቪድ-19 ንመጠን መልከፍቲ ብልዑል ፍጥነት ኣይዛይድዎ ከም ዘሎ ተሓቢሩ ኣብቲ ሃገር ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ልዕሊ 1 ሚልዮን ናይ ዝሞቱ ድማ ኣስታት 26,000 በፂሒሎም እዚ ተኸሲቱ ዘሎ ሓድሽ ጅር ኮቪድ-19 ካብቲ ኣቐዲሙ ዝጸንሐ ብልዕሊ 70 ሚእታዊት ናይ ምልባዕ ዓቕሚ ዘለዎ ብምዃኑ ልዑል ስጋኣት ከም ዝፈጥር ክኢላታት ጥዕና እቲ ሃገር ይገልጹ ኣለዉ ብሰንኪ እዚ ድማ መንግስቲ ብሪጣንያ ካብ ናብን ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ዝካየድ በረራታት ደው ክብል ሓሙስ 24 ታሕሳስ ትእዛዝ ኣመሓላሊፉሎም ኣብ ብሪጣንያ ሓደ ካብ 85 ዜጋታት ሃገር ከምኡውን ልዕሊ 200 ሚእታዊት ካብ ጠቕላላ ነበርቲ ከተማ ለንደን ብኮሮና ቫይረስ ምልካፎም እዮም ጸብጻባት ጥዕና ዝገልጹ ምስቲ ኣብ ብሪጣንያ እውን ተኸሲቱ ዘሎ ሓድሽ ጅር ኮቪድ-19 ብዝተኣሳሰር መንግስቲ ኣሜሪካ ዝኾነ ካብ ብሪጣንያ ዝመጽእ ገያሻይ ካብ ኮሮና ቫይረስ ነጻ ምዃኑ መረጋገፂ ሰነድ ክህልዎ ዘገድድ ሓድሽ ሕጊ ኣተኣታቲሎም ብኻልእ ወገን መንግስቲ እስራኤል ነቲ ተኸሲቱ ዘሎ ልዑል መጠን ለብዒ ንምቁፅጻር ንመበል ሳልሳይ ግዜኡ ተረርቲ እገዳታት ክትግበር ብ24 ታሕሳስ ትእዛዝ ኣመሓላሊፉ እቲ ካብ 27 ታሕሳስ ጀሚሩ ንክልተ ሳምንቲ ዝጸንዕ እገዳታት ሓደ ሰብ ካብ መንበሪኡ ልዕሊ 1 ኪሎ ሜትር ኣሪሒቑ ከይጓዓዝ ኩሉ ድኳናትን ወሃብቲ ኣገልግሎት ትካላትን ክዕጾ ከምኡውን ሓደ ሰብ ኣብ ናይ ካልእ ሰብ መንበሪ ገዛ ከይኣቱ ዝብል ይርከቦም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኣብዚ ወቅቲ ጽምብላት ሓድሽ ዓመትን ልደትን ተኣታቲ ዘሎ ተረርቲ እገዳታት ምስቲ ክዝርጋሕ ጀሚሩ ዘሎ ክታበት ተደሚሩ ለብዒ ኮቪድ-19 ብደረጃ ዓለም ኣብ ምቁፅጻር ልዑል ኣስተዋጽኦ ክህልዎ ክኢላታት ጥዕና ተስፍኦም ይገልጹ ኣለዉ ብ11 ታሕሳስ ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጀርያ ኣብ እትርከብ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ዝተኻየደ ብተኽሲ ዝተሰነየ ጭውያ 344 ተምሃሮ ብሰንኪ ዝምታ ከብትን መጋሃጫን ኣብ መንጎ ቀቢላታት ዝተፈጥረ ዘይምቅዳው ምዃኑ ሰመዚ እቲ ሃገር ሓቢሮም ነቶም ቆልዑ ነፃ ንምውፃእ ምስቶም ጨወይቲ ኣብ ዝተኻየደ ዘተ ዝተሳተፉ ሰመዚ ፀጥታ ናይጀርያ እቲ ጭውያ ምስቲ ሽበራዊ ጉጅለ ቦኮ ሓራም ኣብ 2014 ዘካየዶ ጭውያ 270 ደቂ ኣንስትዮ ዝመሳሰል እኳ እንተኾነ በቲ ሽበራዊ ጉጅለ ከም ዘይተፈጸመ ኣነፂሮም ብመሰረት ሓበሬታቶም ሰመዚ እቶም ድሕሪ 6 መዓልታት ነፃ ዝተለቁ ተምሃሮ ብኣባላት ቀቢላ ፉላኒ ዝኾኑ ዕጡቃት እዮም ተጨዊም ነይሮም እቲ ጭውያ ተምሃሮ ነቲ ኣብቲ ከባቢ ዝርከብ ቀቢላዊ ፍልልይ ዝጠንቁ ግጭት ናብ ሓድሽ ምዕራፍ ከየሰጋገሮ ከም ዘስግእ ዝጠቐሱቶም ሰመዚ ንዝተፈጥረ ፀጥታዊ ስጋት ብሰላማዊ መንገዲ ንምፍታሕ ፃዕርታት ይካየድ ከም ዘሎ ኣረድዮም ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጀርያ ኣብ መንጎቶም ሰበኽ ሳግማዊ መነባብሮ ዝመርሑ ቀቢላ ፉላኒን ብሕርሻን መጓሰን ዝነበሩ ቀቢላ ሃውሳን ቀጻሊ ግጭት ክውላዕ መጽንሑ ዝሕብሩ ጸብጻባት ብሰንኩ ኣሽሓት ከም ተቐትሉን ዓሰርታት ኣሽሓት ግዳይ ምምዝባል ከም ዝኾኑን ጸብጻባት ይገልጹ ኣብ ቀዳመ መንፍቕ ናይዚ ዓመት እዚ ጥራይ ብውሕዱ 100 ሰባት ብቐቢላዊ ግጭት ከም ተቐትሉ እዩ ዝሕበር ዝኸበርኩም ሰማዕትና ዜና ንምዝዛም ኣርእስታቱ ክደግመልኩም ኣብ ዞባ ዓንሰባ 80 ሚእታዊት ነፍሰ ጡራት ኣብ ትካላት ጥዕና ከም ዝገላገላ ተሓቢሩ ኣብ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ዝውሃብ ዘሎ ኣገልግሎት ሕክምና ዓይኒ ብነበርቲ ተመጊሱ ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ኣብ ዝተፈላለየ እዋናት ሰልጢነን ኣብ ስራሕ ንዝተዋፈራ ደቂ ኣንስትዮ ናይ ገንዘብ ሓገዝ ገይሩ ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝተኸስተ ሓድሽ ጅር ኮቪድ-19 ንመጠን መልከፍቲ ብልዑል ፍጥነት ኣዛይድዎም ኣብ ናይጀርያ ዝተኻየደ ጭውያ ተምሃሮ ጠንቁ ዝምታ ከብትን ተጠቃምነት መጋህጫታትን ዝፈጠሮ ቀቢላዊ ምትፍናን መንባሩ ተገሊጹ ዜና ኣብዚ ፍጸም